رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. تجھے میں نا ویکھا سونا ویکھے اچھا آپ کی سبحان اللہ نے بتانا ہے کہ آپ یہ بات پسند کر رہے ہیں پہلے پام معذرت چاہ رہے میں منو بولنا پہ رہا ہے انہا حکم صادر کیتا ترلا بھی ماریا تو تسی مننے نہیں تے آ جڑے بندے خالی جگہ کر کے بیٹھے نے یا جڑے پیچھے تین چار بندے بیٹھے نے کیا تانو پتا نہیں کہ بابا فرید دی اولاد آ کے بیٹھی ہے اٹھو کے آؤ منٹ مارو شاباش نام لو تسی بھی پادیا خالی جگہ پر کرو آجو آجو شاباش چھتی کرو چھتی کرو منٹ مارو یار تسی تے بہت بولے بندے جلدی کرو جلدی شاباش اور آلے رسول نے میں کو سجائی ہے پیر بادشاہ دے مرید بیٹھے نعرہ تکبیر گج کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر نعرہ تحقیر توجہ ہو تو میں حاضری کا آغاز کرتا ہوں سونا دیکھے نہیں تجھے میں نہ دیکھا
سبحان اللہ جے پیر ضمیر حسین شاہ صاحب نے اتنا سونا تانوں گفٹ کیتا نا محفل پاک دا تے پیر صاحب صداقت جنہاں نے محفل سجائی ہے انہاں نوں ذرا گج کے سبحان اللہ کہہ کے تسی وی شکریہ ادا کرو آکھو سبحان اللہ رب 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 کر دے رب رب کر دے بڈڑے ہو تے ملا پنڈت سارے رب دا ات پتا نا ملیا تے سجدے کر کر ہارے رب دا چشم جے ہووے اے تن میرا اے تن میرا چشم جے ہووے تے میں ماہی ویکھ نہ رجا ہو دلوں لوں دے مٹ لکھ لکھ چشمہ تے میں اک کھولا اک تجا جین لوں لوں دے لگ لگ چشما تی میں ایک کھونا ایک کجا تی اتنا ڈکھیا کیجے صبر نہ آوے کہ میں ہور کدے بل پتا بہار نشادہ دیدار دے باہو
ولكن يجب ان